نعرۂ سرائیکی۔ پیدا کیتن۔ اساں حنیف خان گبول تے انہیں دی ساری سنگت کوں خراج تحسین پیش کریندے سے۔ اپݨی دھرتی نال پیار کریندن، اپݨی مٹی نال پیار کریندن، اپݨے وسیب نال پیار کریندن، اور اساں اپݨی کلچر دی طاقت نال انشاءاللہ تعالیٰ سرائیکستان گھنسوں۔ اساں ہݨ تھوڑا تھوڑا پیغام گھنسوں۔ اساݙے اڳواݨ سئیں ملک اللہ نواز وینس، صدر پاکستان سرائیکی پارٹی، آپ موجود ہن، لیکن ایں دوران اساݙے جیڑھے ٻاہروں مہمان آئے ہوئے ہن، میں انہاں کوں درخواست کریساں، پہلے عبداللطیف خان ہوت، او تشریف گھن آسن اور ݙسیسن کہ بھئی کتھوں ہن اور او سرائیکی نال کیا چاہندن۔ ملک صاحب کتھن؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙا ناں عبداللطیف ہوت۔ میں سرائیکی دھرتی نال تعلق رکھینداں، ضلع ڈیرہ اسماعیل خان دی تحصیل راوند توں۔ جیویں کہ کل 6 مارچ سرائیکی ساݙی ثقافت دا ݙینہہ ہے۔ سرائیکی ٻولو، سرائیکی سݨو، سرائیکی لکھو، اساݙا کلچر ہے، سرائیکی بݨو۔ اساکوں اپݨا جیوݨ دا حق ݙتا ونڄے، اساکوں اپݨے سرائیکستان صوبہ ݙتا ونڄے۔ اساݙا ہک کلچر ہے، اساݙے رسماں ہن، اساݙیاں کجھ ریتاں ہن، اساݙے مرݨے، اساݙے پرݨے، اساݙے جیڑھے جھمراں، اساݙیاں شادیاں، اساݙیاں رسماں، اساݙیاں ریتاں، اساݙا ہک کلچر ہے۔ تاں اساں حکومت وقت کول درخواست کریسوں کہ ساݙا ہک اپݨی ساݙی سنڄاݨ ہووݨی چاہیدی ہے، ساݙا وی ہک اپݨا حق ہووݨا چاہیدا ہے۔ السلام۔ ٻہوں مہربانی۔ جیویں اساݙی جھمر پارٹی نے رنگ ݙکھائے، ایویں اساݙے سازندے اور میوزیشن کمال کر ݙتے نے۔ اتنے سوہݨے سوہݨے، میں آکھدا، اتنے سوہݨے سوہݨے گیت سݨائے نے۔ میں محمد خان مچھرانی کوں درخواست کریساں، بکھر وچوں تشریف گھن آئن جو آپ اوسن تے اپݨا ایویں ادھے ادھے منٹ دا پیغام تھی ونڄے تاکہ مقصد ہے کہ السلام علیکم، میں ساری سنگت دا ٻہوں شکر گزار ہاں کہ ساری سنگت آئی ہے، اکٹھے تھئے سے، اڄ میل تھئے۔ اے میل ساݙا عید دا میل ہے، اے ساݙا سرائیکی کلچر دا میل نہیں، ایویں لڳدا کہ بالکل ساݙی کل عید ہے۔ چاند رات کوں بندے ایویں اکٹھے تھیندے، کوئی شغل ہوندے تے ساݙا ماشاءاللہ اے ساݙا چاند رات ہے۔ تے اور الحمدللہ ہمیشہ کول اساں ݙیہدے رہ ویندے کہ سرائیکی دی محبت ملدی ہے، کئی قوم وی ہے سرائیکی دے نال محبت اگر اوویں کرے جیویں سرائیکی محبت ٻنہاں قوماں دے نال کرن، تاں ساکوں سرائیکی سنڄاݨ ݙتی ونڄے، ساکوں سرائیکستان صوبہ ݙتا ونڄے۔ حکومت کوں وی ہے اپیل تے نالے ساݙے اپݨے وی جیڑھے سرائیکی ہن انہاں لیڈراں کوں وی میں ایہا گزارش کریساں کہ ہک تے تھیوو۔ چاہے کتھائیں وی چاہو تساں سرائیکی پورے ناں توں سرائیکستان صوبہ گھنو، تاں گھنو سرائیکستان صوبہ پورے ناں توں۔ اساں جنوبی پنجاب ہمیشہ کول آہدے ویندے کہ جنوبی پنجاب ساݙے واسطے ہک بکواس ہے۔ جنوبی پنجاب سانوں کوئی ضرورت نہیں، ساکوں سرائیکستان صوبہ پورے ناں توں چاہیدا ہے۔ جیویں ساݙا پورا سرائیکی کلچر ہے، پوری ثقافت ہے۔ ݙیکھو نا، نیلا رنگ، اے عظمت دی نشانی ہے۔ اے ساݙی عظمت دی نشانی دا واسطہ اساں انہاں کوں پیندے ہیں کہ ساݙی عظمت دی نشانی، ساکوں مہربانی کرن، ساکوں اپݨی سنڄاݨ ݙیون، پورے ناں توں ݙیون۔ تاں ول ول اساں آہدے، تاں اللہ حافظ، شالا وسدا رہوے ساݙا اے جھوک دفتر۔ اللہ حافظ۔ تے تشریف گھن آئن۔ اساں ایویں ہک ہک منٹ، ادھے ادھے منٹ دا پیغام گھنسوں، لیکن ایں دوران ہک ݙوجھا پیغام وی ہے۔ اساݙے محبتاں ݙیندے پن کئی ݙیہاڑے توں۔ سئیں اشرف پٹھاݨے خان، پٹھاݨے خان دا ناں کہیں نہیں سݨیا۔ ثقافت دے ݙینہہ ہن، تاں ݙو ٻول اساکوں ثقافت دے سݨیسن۔ ول اساں ݙوجھے مہمانیں والے پاسے آسوں۔ واہ واہ۔ موہݨا وو ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہݨا وو ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ موہݨا وو ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ متاں ڈھول تیݙا رل آوے، میݙی اللہ چا آس پڄاوے۔ ہالی کھڑی ہے ٻہوں تاں سویل وو۔ ٻیڑی کوں ہالی نہ ٹھیلو۔ سچ سبھائیں پتݨ تے آواں ہو۔ متاں ڈھول میݙا رل آوے، میݙے اللہ چا آس پڄاوے۔ آلی کھڑی ہے ٻہوں دا سویل او، ٻوہڑا او، میݙی ٻوہالی نہ ٹھیل او، میݙی ٻوہالی نہ ٹھیل او۔ اے اشرف پٹھاݨے خان، اے ہن سرائیکستان دے رنگ، اے ہن سرائیکستان دی شاعری، اے سرائیکستان دی آواز، اور ہیں آواز کوں کون ختم کر سڳدے، ہیں آواز کوں کون دبا سڳدے؟ انشاءاللہ تعالیٰ اساں اپݨی ثقافت دی طاقت نال، سنڄاݨ دی طاقت نال، اساݙے شاعر، اساݙے ادیب، اساݙے گلوکار، اساݙے فنکار عظیم ہن۔ اور ہنہاں دی عظمت نال انشاءاللہ تعالیٰ اساں سرائیکستان گھنسوں، چونکہ سویرے سارے اساں ول ہک سارے سلسلے شروع کرݨے ہن۔ تاں ہݨ سنیہڑا ݙیسن سئیں صوبیہ ملک، ریڈیو پاکستان ملتان دی ٻہوں وݙی آواز۔ آخر اچ اساں پیغام گھنسوں، خطاب کریسن ملک اللہ نواز وینس صاحب۔ میݙا دل کریندا ہئی کہ جتنے وی دوست ہن، اساں سب دی تھوڑی تھوڑی ڳالھ سݨوں، لیکن کل ول اساں سارے ݙینہہ تساں اساں کٹھے ہوسوں، شریک ہوسوں۔ جی، میں بالکل سنیہا ݙیندی پئی ہاں کہ کل 6 مارچ ہے اور سارے نے نواں شہر چوک 10 وڄے آوݨے۔ اتھوں اساں ریلی دی شکل سارے کٹھے تھی کے ٹی ہاؤس ویسوں اور انشاءاللہ اتھاں اساں اپݨا عید دا سلسلہ جاری رکھوں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ سارے دوست رل تے۔ کھڑی ݙینی آں۔ پیر پیغمبراں، سلطان سکندراں، پیر پیغمبراں، پیر پیغمبراں، سلطان سکندراں، میں مر ڳئی، میں مر ڳئی، میں مر ڳئی۔ ہائے ترس نی آندا انہاں لوکاں کوں، ہائے ترس نی آندا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں، کھڑی ݙینی آں۔ کیکوں دل دا حال سݨاواں، کیکوں دل دا، کیکوں دل دا حال سݨاواں، کوئی نہیں میرا، کوئی نہیں میرا، کوئی نہیں میرا۔ خوشی دا ݙینہہ ہے، شادی دا ݙینہہ ہے، تہاݙی ساݙی عید دا ݙینہہ ہے، سب کوں پتہ ہے نا۔ اور سارے نوجوان کھڑن، یوتھ کھڑن، میں تے ملک اللہ نواز صاحب صرف ٻڈھے کھڑے سے، باقی ساری یوتھ کھڑی ہے، تے سارے وچ انہاں دے گھوٹ کھڑن۔ اور اساݙا گھوٹ حنیف خان گبول، تے میں صوبے بی بی کوں درخواست کریساں گھوٹ دا، سویرے ڈھیر سارے گھوٹیں دے شادیاں وی ہن، ݙو شعر سݨیسن چا، ول اساں ملک صاحب دا خطاب سݨیسوں۔ اڄ خوشبو مچدی پئی اے، اڄ خوشبو مچدی پئی اے، میݙے سانول مہندی لئی اے، میݙے سانول مہندی لئی اے۔ اڄ خوشبو مچدی پئی اے، میݙے سانول مہندی لئی اے، میݙے سانول مہندی لئی۔ واہ، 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 واہ۔ اڄ خوشبو مچدی پئی اے۔ واہ، واہ۔ میݙے سانول کوں کیا لوڑ اے؟ او میݙے سانول کوں کیا لوڑ اے؟ ایکوں رنگیں دی کیا تھوڑ اے؟ ایکوں رنگیں دی کیا تھوڑ اے؟ ونڄ مہندی پھیریں پئی اے، میݙے سانول مہندی لئی اے، میݙے سانول مہندی لئی اے۔ اڄ خوشبو مچدی پئی اے۔ واہ، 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 واہ۔ ہک کلیاں لوئی مہندی۔ واہ، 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 واہ۔ ہک کلیاں لوئی مہندی، ول مہک اوندے پیریں دی، ول مہک اوندے پیریں دی۔ رچ ڳئی اے، دھم مچ ڳئی اے، میݙے سانول مہندی لئی اے، میݙے سانول مہندی لئی اے۔ اڄ خوشبو مچدی پئی اے، میݙے سانول مہندی لئی اے، میݙے سانول مہندی لئی اے۔ ذیشان خان بلوچ تھل اچ تشریف گھن آئن۔ آپ سوہݨی آواز دے مالک ہن۔ او فرمائش کریندے پئے ہن جو صوبے بی بی پوری سݨاون، لیکن تھوڑی ٹائم دی نزاکت ہے۔ تے ذیشان سئیں ول سویرے کٹھے انشاءاللہ۔ تے میں ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل۔ پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل۔ میں ہݨ درخواست کریساں پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر سئیں ملک اللہ نواز وینس کوں، آپ اپݨا پیغام ݙیسن۔ سئیں ملک اللہ نواز وینس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نے اپݨا حصہ پاتے، بلکہ ہر دوست اگر جتنے ہݨ ایونٹ ہن تھوڑی دیر ہے، اور ایویں پتہ لڳدے کہ ہر ایونٹ پوری محفل ہے، پورے لوگاں دا دل دی آواز ہے۔ واہ واہ۔ میں خراج تحسین پیش کریساں دھرو دھریجہ صاحب کوں کہ اے لگاتار محنت کر کے ریڈیو پاکستان دے مختلف ریڈیو چینل تے مختلف سلسلیاں نال لوگوں کوں اکٹھا کر کے اور انہاں نے ایک شادی دا ماحول، اجرک دا ماحول، اور ہر بندے کوں اجرک پویندے پئے۔ اور سب توں اہم ڳالھ ہے کہ جیویں ساݙے ڈیرہ غازی، ڈیرہ اسماعیل خان دے دوست آئے کھڑے ہن اور بڑی سوہݨی انہاں نے ڳالھ کیتی ہے۔ جیویں ساݙے لیہ دے، بکھر دے، میانوالی دے، ڈیرہ غازی خان دے اور یہ بہاولپور سائیڈ دے، ملتان دے سارے لوگ، یہ سارے لوگ اپݨا اپݨا حصہ پیندے پئے۔ اور جیویں صوبیہ بی بی، صوبیہ دھریجہ صاحبہ، اتنا سوہݨی جئی اپݨے اشرف پٹھاݨے خان، کیا بات ہے، کیا بات ہے۔ جیویں کمال ہے کہ جیڑھا ڈھول والا جوان ماشاءاللہ صحت مند جوان ہے، ڈھول والا، بین والا، شرناء والا، چھوٹے نال سݨدے ہاسے، کیا بات ہے، کیا جیڑھا شرناء دے وچ انہاں نے اپݨی موسیقی دا رنگ ڄمائے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اور خاص طور تے جیڑھے جھمر والے جوان ہن، اڄ ماشاءاللہ اجرک پا کے، اور میں ݙیہدا پیاں کہ پورا گھنٹے ݙیڈھ توں ہر اپݨا جیڑھا نا انداز بدلدے ہن۔ اور جیویں مقابلیاں ہوندیاں، جیویں مطلب ہے دریائی علاقے اچ ساݙی ثقافت ہے۔ میں گزارش کریساں دھریجہ صاحب کوں اور انہاں دوستاں کوں کہ کل ایہو ایویں ڈھول، ایہو شرناء، ایہا جھمر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ریلی نکلے، اڳوں اے ہوون، انہاں دے بعد اساں۔ واہ واہ، واہ واہ۔ ڳالھ بݨ ویسی۔ ہݨ ڳالھ آ ڳئی تحریک دی، تے تحریک دے حوالے دے نال ڈھیر سارا پندھ کر آئے ہیں، ٻہوں سارا پندھ کر آئے ہیں۔ لوگ تہاݙی تحریک کوں من ڳئے، تہاݙی ثقافت کوں من ڳئے، تہاݙے گیت کوں من ڳئے، تہاݙی جھمر کوں من ڳئے۔ واہ واہ۔ پاکستان اچ ایں مقابلے دی کوئی جھمر کائنی۔ پاکستان اچ ایں مقابلے دا، میں آکھساں کہ ساݙا ٻال اتنا ذہین ہے، ساݙا ٻال اتنا سمجھ والا ہے، لیکن تخت لاہور نے 35 سال توں بے ایمانی کریندے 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 اڄ ساکوں جکڑ کے رکھ ݙتے۔ اگر او ساݙے نال بے ایمانی نہ کرن، آہدن لوگ انہاں دا ایچی سن کالج ہے، انہاں دا فلانا کالج ہے، میں تاں ہوون پئے، ساݙا ٻال ٹاٹ تے پڑھے، صرف بے ایمانی نہ کرن۔ صرف بے ایمانی نہ کرن۔ اے ساݙے جگیردار، اے ساݙے پیر، جیڑھے ایں دھرتی توں تعلق ہے، ایں دھرتی دے مالک ہن، اتھوں دے باغات دے مالک ہن، اتھوں دی جائیداداں دے مالک ہن، انہاں دے فصلات دے مالک ہن۔ آرام نال اے ساریاں چیزاں چا کے لاہور خالی کریندے۔ نتیجہ اے کہ ساݙا ٻال، ساݙا مزدور، ساݙا عام بندہ یا کراچی مزدوری کریندے، کوئٹہ مزدوری کریندے، لاہور مزدوری کریندے اور فیصل آباد، پنڈی پشاور مزدوری کریندے۔ اے ہے تہاݙے نال ظلم۔ اڄ ݙیکھو کہ ساݙی دھرتی دا ٻال بے روزگار ہے۔ پاکستان کوئی غریب ملک کائنی۔ پاکستان ہک امیر ملک ہے، جیندی دولت انہاں شہراں چ ہے جیڑھی ذہانت ساݙے کول ہے۔ نوجوان ساݙے کول ہے، ذہانت ساݙے کول ہے۔ اگر میرٹ تے گھن آون، لوگ ساکوں آہدن، تہاکوں صدر ݙتے سے، تہاکوں وزیر اعظم ݙتے سے، تہاکوں وزیر خارجہ ݙتے سے، تہاکوں گورنر ݙتے سے، تہاکوں فلانی وزارت ݙتی سے، تساں کجھ نہیں کیتے۔ اساں تے اللہ دے واسطے ساکوں اے نہ ݙیو۔ واہ، واہ، واہ۔ ساکوں کیڈٹ کالج ݙیو، ساکوں نوکریاں ݙیو، ساکوں ملاں ݙیو، ساکوں سڑکاں ݙیو، ساکوں سکول ݙیو، ساکوں ہسپتال ݙیو، ساکوں صوبہ ݙیو۔ ساکوں صوبہ ݙیو، ساݙا اپݨا وزیر اعلیٰ ہووے، ساݙا اپݨا گورنر ہووے، ساݙے اپݨے سارے وزیر ہوون۔ ول ݙیکھو کہ سی ایس ایس ساݙا ٻال کائنی، ݙیکھو کہ جج ساݙا ٻال کائنی، ول ݙیکھو کہ فوج ساݙا ٻال کائنی۔ ݙیکھو کیڑھی جاہ اساں نہیں پہنچدے۔ اللہ دے واسطے، پاکستان دی مضبوطی واسطے اے 62% دا صوبہ بݨائی کھڑے ہو۔ پاکستان دی مضبوطی واسطے جیڑھا اڄ کل تساں ݙیہدے پئے ہو کہ جناب اڄ دے سینیٹ دے بعد جیڑھا اے عذاب بݨیا کھڑے، شور مچا کھڑے، او آہدے او بے ایمان ہے، او آہدے او بے ایمان ہے۔ لیکن ڳالھ ہے کہ جیلے پوری دھرتی کوں اپݨی دھرتی سمجھسو، پورے پاکستان کوں اپݨا سمجھسو، اپݨے ہر علاقے کوں اوندا حق ݙیسو۔ ایں ویلے پنجاب جیڑھے صرف پنج ضلعے پاکستان وچ پنجاب دے آئن، ایں ویلے 62% صوبے دا حق صرف پنج ضلعے کھاندے پئن۔ ساری جوڈیشری اتھاؤں دی ہے، ساری بیوروکریسی اتھاؤں دی ہے، اور ٻئے وی طاقتور طبقے زیادہ تر اتھاؤں دے۔ سندھ اپݨے حصے دا حق گھندا کھڑے، کے پی کے اپݨے حصے دا حق گھندا کھڑے، بلوچستان وی کہیں تک، واحد ایہو خطہ ہے جیکوں حق نہیں ملدا۔ بلوچستان دے وی لیڈر ہن، سندھ دے وی لیڈر ہن، کے پی کے دے وی لیڈر ہن، پنجاب دے وی لیڈر ہن۔ واحد ایہو خطہ ہے جیندا پہلے نمبر the leader کائنی۔ جیڑھا پیپلز پارٹی دے پچھوں ٹردے، میں اوکوں لیڈر نہیں آہدا۔ جیڑھا پی ٹی I دے پچھوں ٹردے، میں اوکوں لیڈر نہیں آہدا۔ جیڑھا نون لیگ دے پچھوں لوک، میں لیڈر نہیں۔ لیڈر او ہے جیڑھی اپݨی دھرتی دی ڳالھ کرے۔ ماشاءاللہ، انشاءاللہ، ایہہ ڳالھ ہی رہیاں، جیویں اساں چلدے پئے ہیں، اساں جیڑھے طریقے نال چلدے پئے ہیں، اساں عام لوک ہیں۔ ساکوں عام لوکاں دے درد دا پتہ ہے، ساکوں پتہ ہے بے روزگاری کیا ہے، ساکوں پتہ ہے مزدوری کیویں کرݨی پوندی ہے۔ ساکوں پتہ ہے کہ لوکاں دے پڑھ لکھ کے ساݙا ٻال کیویں ودے، بی اے، ایم اے، پی ایچ ڈی، ایم فل کر کے ڈاکٹر بݨ کے بے روزگار ہے، انجینئر بݨ کے ایجوکیٹر، تاں ایجوکیٹر بݨدی تاں وی خوش ہے، ساݙے ٻال کوں نوکری مل ڳئی ہے۔ اتنا ظلم ہے۔ ایں واسطے میں سلام پیش کریساں سارے دوستاں کوں، جیڑھا ساݙا، اور میں ہݨ سوچیندا ٻیٹھا ہم کہ ساݙی کوئی شادی ہووے، کوئی خوشی دا میل ہووے، تاں اے جیڑھی اے جھمر ہے، اے جھمر ہے، اے شرناء، اے بین ہے، ایندا ہووݨا بڑا ضروری ہے۔ اور جیڑھی شادی اچ اے ہوسن، میں نہیں آہدا، او جیڑھے چیچ مچیچ سارے مک ویسن۔ اے آسن۔ اور اچھا، میں ول سارے کوں سلام پیش کرینا۔ انشاءاللہ کل سارے دوست، بہت سارے مجمع نال، بہت سارے لوگاں نال ایک اچھی بہترین، اساں لانگ مارچ وی ایک تاریخی کیتا ہئی۔ ایݙا وݙا لانگ مارچ شاید کہیں پارٹی نے کیتا ہووے۔ اساں جلسہ وی کیتا ہئی تے بہت وݙا تاریخی کیتا ہئی۔ انشاءاللہ جیویں اساں جڑدے آنے ہیں تے انشاءاللہ کل اجرک ڈے جیڑھا ہے، اجرک پا کے اساں جیڑھے ٹرسوں سارے لوگ، اور اے جھمر میں گزارش کریساں جھومریاں کوں کہ ہݨ تھوڑا جیہا ریسٹ کرو، سویرے تساں اڳوں ٹرنے، جھمر ݙکھاوݨی ہے پورے ملتان اچ۔ ملتان اچ نہ ݙیکھسو، اے پورے سرائیکی وسیب ݙیکھسی، اے پورا صوبہ ݙیکھسی، پورا پاکستان ݙیکھسی تہاݙی جھمر۔ اور اڄ دی جھمر نہیں ݙیہدا پیا، کل دی جھمر سارے ݙیکھسن۔ اڄ شاید تھوڑے لوگ ݙیہدے پئن۔ اور ایہو شرناء، ایہو ڈھول، انشاءاللہ ہی ترتیب نال ٹرسوں۔ اور سارے دوست، سارے اے سیاسی ورکر وی کھڑے ہن، گلو صاحبان کھڑے ہن، ٻئے سارے دوست کھڑے ہن، خاص طور تے جیڑھے دوست اور ساݙا مجاہد ٻال کھڑے، بڑا ہمت ہے، اڄ وی آیا کھڑے، کل وی، اور محبت نال آندے۔ انشاءاللہ رضوان حسین ہی، چلو ماشاءاللہ، قلندری صاحب۔ قلندری صاحب اور باقی سارے آصف پتافی صاحب خان پوروں تشریف گھن آئے۔ پتافی صاحب، سارے دوست اتنے ہیں۔ حاجی صاحب بھی ہیں، حاجی صاحب۔ حاجی صاحب ہمیشہ کھڑے۔ اڄ خوشی ہے کہ سرائیکی اجرک نال کھڑے، اے سب توں خوشی ہے۔ اور انشاءاللہ میں تو گزارش ہی کریندا رہ وینا کہ سرائیکی، سرائیکی، سرائیکی۔ اور تو سچ سمجھ کے آہدے کھڑے، ساݙے کوئی بناوٹ کائنی، نہ دھریجہ صاحب وچ نہ میرے وچ۔ نعرہ سرائیکی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ تخت پشور توں گھنسوں آزادی۔ تخت لاہور، تخت پشور۔ تخت لاہور، تخت پشور۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن کے رہسوں۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن کے رہسوں۔ انشاءاللہ۔